كده بس تكون ليوعه يلا بس اربط بقى ايه هنا صار سمير يعني اطلع كويس بكويس بس انا دي جاي تمام नहीं ऐसा खुश वो खुशी एप्पल को रखे अब कितने रुपया को एप्पल को टैबलेट कम से कम 12 है 90 तीन चार मिलियन مينو نہیں مشکل سے مشکل آدھے مہینہ تو کوئی بھی جا کے کھا لیں گے چچر ہاڑیں گے